جو لکيل. گروڙي صاحب ٻڌو اٿو؟ مڱريو هو ذات جو. ڪير؟ الله سائين هن کي وڏي عزت بخشي هئي جو بزرگ پنهنجي زندگيء ۾ 200 سال بعد ۾ اچڻ وارا معاملا انهن جي پيشنگوئي ڪئي هئي. ان گروڙي صاحب جي زماني ۾ هي نوٽ وارا پئسا ڪو نه ها. چانديء جا پئسا هوندا ها، رپيو، اٺ آنا، چار آنا. نوٽ پوء ٿيو آ. پاڪستان ٺهيو ان کان پوء نوٽ ٿيا نه ته اڳي پئسا هوندا ها چانديء جا. گروڙي صاحب رحمة الله عليه 200 سال اڳي ڪري منهنجا دوست پشن گوئي ڪئي ته ڪاغذ زر ڪندا. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه اڃا ڄاوا ئي ڪونه ها. گروڙي صاحب اڳي ئي ٿو چوي روضي ڌڻي رهبر ٿيندو. منهنجا دوست ريل ڪانه هي. انهي گروڙي صاحب رحمة الله عليه ريل جي باري ۾ ٻڌايو ته هيٺان به ان کي پيرن ۾ لوهه هوندو ۽ ان جي مشين کي به وري لوهه هوندو، پٽيون لوهه جون هونديون، لوهه جي پٽن جي مٿان گاڏيون ڊوڙنديون. انهي زماني ۾ اسان جي هن ملڪ سنڌ وغيره ۾ هوائي جهاز ڪنهن ڏٺو ئي ڪونه هو. گروڙي صاحب رحمة الله عليه پشن گوئي ۾ فرمايو ته هڪڙو اهڙو وقت ايندو جو مٿي جهاز اڏامندا جيئن مڪڙ اڏامندا هن اهڙي مڪڙن جي صورت ۾ جهاز اڏامندا. ائين به لکيائين ته عالم گهڻا هوندا پر عامل ڪونه هوندا. اڳتي فرمائي ٿو اولاد احمد ڄام جو هوندو بلڪل بي دين. الله صمد الله صمد. اولاد احمد ڄام جو هوندو بلڪل بي دين آ. ڪي ڪاهي پوندا ڪفر ۾. ته ڪي شيعا شوخ ٿيندا. ان بزرگ اڳواڻ ئي منهنجا دوست 200 سال جيڪا ڳالهه ڪئي سا سڀ صحيح ٿي آ. حاجي ويندا حج تي وٺي رنن جا رايا. ٽي ڄڻا هوندا حاجي ته چار هوندن مايون پاڻ سان وٺي ويندا. اڄڪلهه ته وري جيڪي ايجنٽ حضرات اٿو نه ايجنٽ الائي ڪنهن جي مائي ڪنهن جي مٿي ۾ ٿا هڻن پيا. ڇو سعودي چوي ٿو ته زال کان سوا، ماء کان سوا، ڀيڻ کان سوا نه اچ عمري تي. هاڻي مائي به چيس ته مان به وڃان. نه ڪو اٿس ڀاء، نه ڪو مڙس گڏ، نه ڪو پٽ گڏ، هاڻي مائي کي شوق آ وڃان. ٻيو ٿو چوي مان به ڀلا عمري تي وڃان، نه ڪو پنهنجي ڀيڻ نه ڪا ڌيء گڏ. پوء ايجنٽ ڏهن روپين کان، سئو روپئي کان، هزار روپئي کان، 5000 روپئي کان ڪوڙو حلف نامو، ايفيڊيٽ ڏيندا آهن، هيء مائي فلاڻي مريم جيڪا آهي سا گلڻ جي ڀيڻ آ. رسول الله فرمايو آ جيڪا عورت. ڌارئين ماڻهوء سان ڀلي مڪي وڃي، ڀلي مديني وڃي، ڀلي حج تي وڃي، گهر کان نڪرندي آ، ڌاريو ماڻهو گڏ هوندو آ. رسول الله فرمائي ٿو، الله جا ملائڪ ان تي لعنت موڪليندا. اهو ڪهڙي ڪم جو عمرو؟ اهو ڪهڙي ڪم جو حج؟ جو ٻه مهينا، ٽي مهينا، 15 ڏينهن، 20 ڏينهن ويزا تو تي روز پئي لعنت وسي. تون پاڻ ۾ خوش آن ته مان مائي عمرو ڪري آئي آهيان. نه، الله توفيق ڏئي ته پٽ وٺي وڃ. الله توفيق ڏئي ته مڙس سان وڃ. الله توفيق ڏئي ته پنهنجي ڀاء سان گڏجي وڃ. ڌارئين ماڻهو کي، اوپري ماڻهو کي ڪوڙ هڻي، ڪوڙو قسم نامو ڏئي، عمري ۽ حج تي نه وڃن. اسان جون ادڙيون، اسان جون ڀينرون ثواب جي بجاء لعنت وٺن، ان ۾ ڪهڙو فائدو آ؟ 200 سال اڳ ۾ گروڙي صاحب پيشنگوئي ڪري ويو آهي. هاڻي مان ته ڳالهه ته ڪئي پر هتي نواب شاهه ۾ به کوڙ عمري جا اشتهار لڳا پيا آهن. اعتبار ڪير ڪونه ٿيو. مفتي صاحب مٿو هڻي ويو پيو هڻي اسان کي چار پئسا ملندا. او ادا اهي پئسا ڪم نه ڏيندئي قيامت ۾ پادر کائيندين پاڻهي خبر پئجي ويندئي.